السلام عليكم ورحمة الله وبركاته. أذن للذين يقاتلون بأنهم ظلموا وإن الله على نصرهم لقدير. الذين أخرجوا من ديارهم بغير حق إلا أن يقولوا ربنا الله. نعم يا إخوتي، لقد أخرج أهلكم وإخوانكم من سوريا في أواخر السبعينات وأوائل الثمانينات من القرن المنصرم لأنهم يقولون ربنا الله. إن نظام حافظ الأسد والد بشار الطاغية كان قد أصدر قانونا عام 1980 يعرف بالقانون رقم 49. هذا القانون يحكم على من ثبت انتماؤه إلى جماعة الإخوان المسلمين بالإعدام، سواء كان ذكرا أو أنثى، كان كبيرا أو صغيرا، حمل السلاح أو لم يحمل، لا بد من إعدامه. وعلى ضوء هذا القانون أعدم عشرات الآلاف. ففي حما وحدها في مدينة أبي الفداء أعدم 47,000، وفي باقي المحافظات أعدم ما يزيد على 23,000، عدا عشرات الآلاف التي تقبع في السجون وتصفى مجموعة بعد الأخرى. لماذا؟ لأنهم يقولون ربنا الله. والآن في ثورتنا السورية القائمة الآن نحاسب ونحاكم لأننا نقول ما لنا غير الله، ليس لنا إلا الله. جاء هذا النظام الطاغي ليقتل ما شاء لأننا نقول لا إله إلا الله. فعل بنا الأفاعيل، قتل الشباب والنساء والأطفال، كان يقتل العزل بلا رحمة وبلا شفقة، كان يذبحهم بسكاكين، كان يغتصب الحرائر أمام أعين الآباء والأبناء والأزواج، لا لشيء، لا ليروي غريزته، وإنما ليقهر هؤلاء الثوار. لأن المسلم لا يؤلمه شيء كإيلامه في شرفه وعرضه ونخوته بعد إيلامه في دينه. فعل الأفاعيل، جعل الشباب يسجدون لصورته، جعل الشباب يقدسون تلك الصورة المقيتة البغيضة. هذا النظام فعل بشعبنا الأفاعيل. هذا النظام الطاغي على مدى نصف قرن تقريبا لم يقتل من الصهاينة إلا 600 شخص من عام 1948 يوم قيام الدويلة الصهيونية العبرية حتى الآن لم يقتل أكثر من 600 شخص، بينما قتل الآن من شعبنا ما يزيد على 100,000. عندنا الموثقون بالأسماء الرباعية 80,000، وعندنا من الجرحى ما لا يعلمهم إلا الله، وعندنا من المعتقلين أكثر من 250,000. لم يفعل ما فعله بشعبنا شخص على وجه الأرض. يدعمه في حربه إيران صاحبة المشروع. إيران لها طموح، لها طموحات إقليمية، تريد أن تقيم دولة مترامية الأطراف، تريد أن تقيم هذه الدولة على جناحين الآسيوي والأفريقي من عالمنا العربي. لها طموحات أن تقيم دولة من الجزائر إلى أفغانستان. هذا المشروع كشف عنه الخميني في عام 1983، وما بشار الأسد وحافظ أسد قبله إلا أدوات لتنفيذ هذا المشروع. هنا أحب أن أقول شيئا. سئل مسؤول أمريكي في إدارة بوش الابن: لماذا سلمتم طهران للشيعة ثم سلمتم بغداد للشيعة ولم تسلموها للسنة؟ فقال هذا المسؤول الأمريكي رفيع المستوى، قال: لأن الشيعة لا يريدون تحرير القدس بينما السنة يريدون تحرير القدس. إذن النظام الإيراني هو حليف استراتيجي للولايات المتحدة الأمريكية وحليف استراتيجي للكيان الصهيوني، وما نراه من خلاف ظاهري
هذا يخفي في داخله علاقات حميمة، ولا أدل على ذلك من قول الطفيلي وهو أمين عام حزب الله السابق وهو مؤسس لحزب الله، قال في حال انتصار الثورة السورية سنتحالف مع إسرائيل. في حال انتصار الثورة السورية سيتحالف حزب الله مع إسرائيل. هذا الحزب الذي أخذ يعني كل مأخذ في نفوس السوريين وغير السوريين لمواقفه المصطنعة التي ما كانت إلا مسرحيات وفصول مسرحية أمنية ليقنع الآخرين بأنه على حق وأنه مجاهد وأنه مناضل. إيران الآن تدعم النظام السوري بالمال وبالسلاح وبالرجال وبكل شيء، ومع إيران تدعمه فصائل مختلفة لبنانية وعراقية، وهناك من جاء من أذربيجان. فمن اللبنانيين تدعمه حركة أمل وحزب الله، ومن العراقيين يدعمه فيلق بدر وجيش المهدي، وأيضا جاء من القتلة من أذربيجان من جاء ليقتل السوريين. لماذا؟ لأنهم يريدون إقامة مشروع على أرض هذا العالم العربي الإسلامي، يريدون استعادة تلك الدولة التي سقطت على يد سيدنا عمر بن الخطاب رضي الله عنه وارضاه. Bismillahirrahmanirrahim. Muslimin muslimat sekalian, Doktor memulakan ucapan dengan sepotong ayat Al-Quran Al-Karim yang bermaksud diizinkan kalian berperang sehingga ke akhir ayat. Kemudian beliau menyebut bahawasanya pada tahun semua maksud daripada ayat tersebut bahawasanya tidak dikeluarkan, tidak dibunuh mereka kecuali mereka berkata bahawa Tuhan kami ialah Allah. Lalu semenjak tahun 70-an bahkan 80-an, saudara-saudara kita di Syria sudah pun dikeluarkan, dihalau daripada bumi Syria semata-mata hanya satu tujuan, kerana mereka berkata Tuhan mereka ialah Allah. Lalu pada tahun 1980 telah termaktub dalam satu undang-undang yang dibuat di Dubai oleh Hafiz Al-Assad yang bernombor 49 bahawasanya siapa yang terlibat dengan ikhwan muslimin maka hukumannya adalah hukuman mati, sama ada lelaki, perempuan, wanita, tua, muda ataupun sesiapa sama ada yang memikul senjata ataupun tidak, siapa-siapa saja yang terlibat dengan ikhwan muslimin maka hukumannya adalah hukuman mati, terkandung dalam perlembagaan ataupun undang-undang yang digubal. Kemudian bagaimana beliau menyebut tadi, bagaimana tahun 1982 2 tahun selepas undang-undang tersebut digubal, maka rejim Hafiz telah pun melakukan serangan yang paling dahsyat di perkampungan di Hama, apabila dalam tempoh 27 hari berjaya membunuh lebih 47,000 umat Islam dan 23,000 lain di perkampungan yang lain. Sebab itu beliau menyebut bahawa revolusi kali ini mereka keluar dengan satu slogan malana ghairullah, tidak ada bagi kami kecuali Allah SWT. Saudara-saudara semua, maka kita tengok pada waktu ini kata beliau bagaimana semua mereka yang terlibat, yang keluar untuk menyatakan revolusi ini, mereka akan dibunuh tanpa belas ihsan, bahkan disembelih, disakakin dengan pisau di depan ayah, ibu, isteri dan suami mereka dibunuh. Dan apabila pemuda-pemuda yang penyokong Bashar ini melampaui tahap sehingga mereka sujud di atas gambar seperti yang disebutkan oleh Dr. Salah tadi, sehingga tahap mensucikan Bashar, menganggap Bashar sebagai Tuhan. Kemudian beliau menyebut lagi sekarang ini lebih 250,000 ditangkap. Tadi saudara-saudara dengar bagaimana disebut bahawasanya angka rasmi 60,000 yang mati dibunuh selepas 2 tahun revolusi, tapi hakikatnya 100,000 lebih, kerana berdasarkan diangkat dengan bulldozer dan sebagainya, kerana untuk nak menghapuskan kesan-kesan bukti. Kemudian beliau sebut lagi yang paling dahsyat ialah Iran. Iran sekarang ini bercita-cita untuk nak membina empayar kekuasaan, yang ini yang pernah disebut oleh Khomeini pada tahun 1983. Dan Iran hari ini kata beliau telah memberikan segala bantuan yang termampu dari sudut kewangan, tentera dan sebagainya bagi membantu rejim Bashar al-Assad. Lebih teruk lagi bila disebut tadi ditanya seorang mas'ul, seorang pegawai tertinggi, peringkat tinggi tentera Amerika, kenapa Amerika menyerahkan Tehran kepada Syiah dan juga menyerahkan kota Baghdad kepada Syiah. Lalu mas'ul ataupun pegawai tinggi Amerika tadi sebut li'anna Syiah la yuridu tahriril Quds,
kerana Syiah sama sekali tidak pernah berhasrat untuk membebaskan Baitul Maqdis. Kemudian beliau sebut lagi kenyataan daripada At-Tufaili. At-Tufaili seorang pengasas ataupun pemimpin Hizbullah, sebuah gerakan Hizbullah. Beliau sebut sekiranya dibantu Syria, Saurah Syria ini apabila Bashar jatuh, maka pada masa itu tidak ada ruang bagi Hizbullah kecuali terpaksa bekerjasama dengan Israel. Ini dia tengok, beliau sebut lagi ramai bantuan askar-askar tentera masuk daripada Iraq melalui Jaish Mahdi dan juga Azerbaijan tidak terkecuali. بسم الله الرحمن الرحيم. بعد الاستئذان آسف على تقاطع هذه الكلمة، والآن أيها الحضور إن شاء الله نبدأ في تدشين حملة جمع تبرعات والإغاثة لشعب سوري، وإن شاء الله تفضل فضيلة الشيخ الأستاذ الدكتور صلاح سلطان ويرافقه الأستاذ عبد العزيز علي لبدء تدشين حملة جمع التبرعات، وكذلك يشترك معنا الشيخ الدكتور إن شاء الله. مولاي صل وسلم دائما أبدا مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم ويسلم هذا الصندوق الشيخ الدكتور صلاح سلطان لرئيس الجمعية رموزا في تدشين هذه الحملة. خير. أريد أن أستحلف كل واحد لا يخرج من هنا إلا ويتبرع بشيء، ولا يتبرع بنية الفضل وإنما الفرض الواجب الشرعي، وأن نستيقن أن الله سيخلف علينا. فأما من أعطى واتقى وصدق بالحسنى فسنيسره اليسرى، وأما من بخل واستغنى وكذب بالحسنى فسنيسره العسرى. أنا أردت أن أبدأ بنفسي حتى يكون هذا حثا لكم وأملا ألا يخرج واحد، لا أخ ولا أخت، لا ابن ولا بنت، لا طالب ولا طالبة، إلا ويتبرع بشيء لله تبارك وتعالى. فأرجوكم بالله لا تخذلوا إخوانكم في سوريا أبدا. سنسأل أمام الله عن الخير الذي مكننا وأعطانا الله سبحانه وتعالى. Baik, Syekh mengharapkan pada malam ini tak ada seorang pun yang akan meninggal tempat ini kecuali dia sudah mengeluarkan sesuatu untuk dihadiahkan, didermakan para ikhwan tadi di Suria. Baik, baik, panjang ini Pak Bayhul. Nah, baik, Syekh bersumpah dengan nama Allah Subhanahu Wa Taala, jangan sesiapa tinggal tempat ini kecuali sudah mendermakan sesuatu. Dan niatkan sedekah ini bukan mendapat kelebihan, tapi niatkan ini merupakan kefarduan kepada kita untuk membantu sahabat-sahabat kita di Suria. Barakallahu fikum. Khair. والآن نواصل مجلسنا الليلة في تقديم وتكريم شيخنا مولانا دكتور صالح سلطان، ويتفضل الأستاذ عبد العزيز لتقديم الهدايا التذكارية والتقديرية لفضل الشيخ الأستاذ دكتور صالح سلطان.
يشتري هذه من أجل سوريا؟ Dia nak bidan. من يشتريها؟ أنا تبرعت بها لسوريا، فمن يشتريها؟ Syekh tak mau balik, dia nak tinggalkan sini demi untuk Syria dan dia nak jual. واحد يشتريها، من يدفع؟ يدفع أكثر. طيب هذه يعني هدية أرجو أن تبيعوها لحساب سوريا بإذن الله تعالى، مع أنها غالية جدا لأنها منكم. جزاكم الله خير. InsyaAllah ini merupakan seorang yang memang yusaddiqu madza qala. Orang yang membenarkan apa yang dikatakan. Syekh menerima hadiah dan menawarkan siapa yang ingin untuk membeli hadiah ni dan didermakan kepada ikhwan kita di Suria. InsyaAllah yang terbaik ni kita buat bidah lah, lebih banyak sikit. Pakat berebut berlumba. Astaghfirul khairat. خير. نقدم جزيلة الشكر والتقدير لفضيلة الشيخ الدكتور صالح سلطان على مشاركته معنا، و يسرني بدعوة فضيلة الأستاذ عبد العزيز علي ليرافق الأستاذ الدكتور صالح سلطان إلى غرفة كبار الزوار، فليتفضل مشكورا. والآن نتواصل بالكلمة مع فضيلة الأستاذ محمد خير عبد الهادي، تفضل. السلام عليكم ورحمة الله. هنا يحق لنا أن نتساءل لماذا يقف العالم من ثورتنا السورية هذا الموقف السلبي؟ لماذا تآمر الجميع على هذه الثورة السورية المباركة؟ وقد رأيتم أنها خرجت من المساجد ولا تريد إلا أن تقيم دولة ترضي الله ورسوله تطبق الكتاب والسنة. لماذا يقف المجتمع الدولي من ثورتنا بهذا التخاذل وهذا التآمر؟ هناك مصالح مختلفة لكل دولة من هذه الدول التي تقف تلك المواقف المشينة. فعلى سبيل المثال وكما قلت آنفا إن إيران تريد أن تقيم دولة مترامية الأطراف تمتد من الجزائر إلى أفغانستان، ولعلكم تبحثون عن مقطع فيديو لحسن نصر الله الذي يقول فيه بعد 10 سنوات سيكون حزب الله في مصر أقوى منه في لبنان. هناك مطامح أن يقسموا هذا العالم إلى دويلات ويفتتوا ويجعلوا هناك حربا بين السنة والشيعة ليقيموا تلك الدولة المترامية الأطراف. ورأيتم أن لهم طموحات في السودان ولهم طموحات أخرى ربما في أقصى الغرب الأفريقي أو الشمال الأفريقي. أما روسيا وهي وريثة الاتحاد السوفيتي السابق فهذه لم يبق لها من الدول الحليفة على شواطئ المتوسط إلا سوريا، فلها قواعد عسكرية في سوريا على شواطئ المتوسط، لا تريد أن تخسر هذه القواعد. وأيضا هناك شيء آخر، إن روسيا سوق استراتيجي لبيع الأسلحة لسوريا، فهي لا تريد أن تخسر عسكريا بأن تفقد تلك القاعدة العسكرية في سوريا على شواطئ المتوسط، وأيضا لا تريد أن تخسر اقتصاديا من خلال امتناع السوريين من شراء أسلحتها. إذن هناك مشروع تعاضد من خلاله الأعداء
الروس والإيرانيون والصهاينة لا يريدون لهذا النظام أن يسقط، يريدون بقاء هذا النظام. تآمروا على الثورة، دعموا النظام في المحافل الدولية، دعموه بالمال، دعموه بالسلاح، دعموه بكل شيء. أما الثورة فهي محاصرة، هناك قرار دولي بمنع تسليح الثورة. بشق الأنفس نحصل على بعض ما نحتاج. كثيرا من المواقع العسكرية تركناها لأننا لا نجد ما ندافع به عن أنفسنا. أما الإخوة في عالمنا العربي فإنهم يخافون من الإسلام السياسي القادم، يخافون من فقد مناصبهم، من فقد يعني عروشهم الملكية، فهم يحاولون أن يبخلوا ببعض ما أعطاهم الله عز وجل لئلا تنتصر الثورة السورية. هناك تآمر، هناك تخاذل، هناك من يريد للنظام أن يبقى، هناك من يريد للثورة السورية أن تسقط. لكن هذه الثورة بعد أن أصلح الله قلوب مجاهديها بإذن الله ستنتصر، وبدعائكم ستنتصر. وأنتم تعلمون أن رسولنا الكريم صلى الله عليه وسلم يقول: الدعاء والبلاء يعتلجان إلى يوم القيامة. وفي رواية: فإن غلب الدعاء ارتفع البلاء. يعني هناك صراع بين البلاء والدعاء، فإن أكثرت الدعاء وأخلصت فيه لله عز وجل سينتصر هذا الدعاء وسيرتفع البلاء. وأنتم جميعا تملكون هذا السلاح وهو سلاح الدعاء، فعليكم بالدعاء لإخوانكم، فإن الله عز وجل سينصر هذه الثورة وسيكرمكم بفضل الدعاء. وعلينا أيضا يعني أن نعلم الآخرين لماذا قامت هذه الثورة وما هدفها. هذه الثورة تقاتل أنظمة. إن كان الإخوة في تونس أسقطوا نظاما، وفي مصر أسقطوا رأس نظام، وفي ليبيا أسقطوا نظاما، نحن في سوريا نسقط مجموعة أنظمة. نحن نسقط مشروعا إيرانيا ومشروعا آخر روسيا، ونسقط يعني تآمرا صهيونيا، ونسقط نظام الأسد معه. وربما تتحرر لبنان والعراق من قبضة حلفاء إيران. فنحن في ثورتنا نقاتل لإسقاط عدة أنظمة، عدة مشاريع. إذا نحن نقاتل عن أنفسنا أصالة وعن إخوتنا نيابة. ولذلك أذكركم بقوله تبارك وتعالى: وإن استنصروكم في الدين فعليكم النصر إلا على قوم بينكم وبينهم ميثاق. أنا هنا أسأل: هل بينكم وبين بشار الأسد أي ميثاق بعد أن أله نفسه، وبعد أن عاد دين الله، وبعد أن قتل من قتل وشرد واغتصب؟ لا شك أن الميثاق الذي بينه وبين الآخرين لا يكون ميثاقا محترما. وعليكم أن تقفوا بجانب إخوانكم، فلعل الله ينصرهم بدعائكم وبمواقفكم، وسوف تجدون عند الله يعني الأجر والثواب الجزيل، وجزاكم الله عنا كل خير. Baik, akhir tu tak? Jadi beliau sebut bahawasanya kalau kenapa hari ini dunia tidak menyokong. Kalau kita melihat hari ini dunia sebenarnya tidak menyokong kebangkitan rakyat Syria kerana masing-masing ada kepentingan. Tadi beliau sebut tentang Iran, bagaimana ada kepentingan dia kerana nak mendirikan sebuah empayar daripada Algeria sehingga ke Afghanistan. Lepas dia yang mana pernah disebut tahun 83 oleh Khomeini yang mengasaskan Iran itu. Kemudian pula bagaimana Hasan Nasrallah, si Agung Hizbullah, pun pernah sebut bahawa Hizbullah yang berada di Mesir akan menjadi lebih kuat daripada Hizbullah di Lebanon. Maksudnya cita-cita juga untuk mewujudkan cawangan Hizbullah dan menyebarkan Syiah di Mesir. Begitu juga dengan Rusia, beliau sebut tadi bagaimana dengan perdagangan silah senjata yang bila terlalu banyak soal perdagangan ekonomi apabila jatuhnya Bashar ini, maka akan menyebabkan terbantut terbengkalai yang berkaitan dengan hubungan dua hala antara Rusia dan juga Syria. Dan saudara saya boleh tengok paling dahsyat ialah dunia meletakkan satu undang-undang yang bersifat antarabangsa pada hari ini kepada rakyat Syria, mana-mana pertubuhan tidak boleh menyalurkan bantuan senjata kepada kebangkitan rakyat Syria. Sebab itu ramai orang bertanya kenapa Ustaz tak boleh bantu tak boleh bantu senjata-senjata. Ini jawapannya kerana sudah ada dalam kanun dauli yang membentuk antarabangsa. Tidak boleh taslih, tak boleh memberikan bantuan senjata kepada rakyat, kepada kumpulan mujahidin ini.
Dan yang beliau sebut lagi ialah kebanyakan negara-negara Arab yang menyokong Bashar ini kerana takut hilangnya jawatan. Maka yang akhir bila berdoa meminta sangat kepada kita supaya banyakkan berdoa, kerana doa kalian ini katanya akan menyebabkan saurah ataupun revolusi Syria ini akan berjaya, sekalipun dunia tak mahu revolusi ini berjaya sebenarnya. Dan beliau membacakan hadis Nabi SAW banyak tadi, bagaimana doa dan juga bala ini, bala itu adalah sentiasa bertembung. Sekiranya kuat kita banyak berdoa kepada Allah, niscaya akan menang kepada doa tadi, akan terhapusnya bala. Dan beliau sebut lagi yang terakhir, bagaimana saudara-saudara boleh tengok kalau di Tunisia berlakunya kebangkitan, rakyat nak menjatuhkan hanya satu nizam, satu pemerintah. Kalau di Mesir juga hanya nak menjatuhkan satu pemerintah. Tapi di Syria terlalu banyak nizam yang sama yang perlu dijatuhkan oleh rakyat, berbeza dengan kebangkitan rakyat di Syria. Perlu jatuhkan nizam Iran, perlu gulingkan nizam Hezbollah, perlu gulingkan Rusia. Terlalu banyak pemerintah yang bersama dengan Syria. Jadi lebih sukar, lebih susah untuk menjatuhkan rejim di Syria berbanding dengan Tunisia dan juga Mesir.